بىسمىللاھىررەھمانىررەھىم. دەرسىمىزنىڭكى، يۇقىرىقى دەرسىمىزنىڭ داۋامى شېئىر. ئۇنى قىلغانتۇق. شېئىر دېگەن بۇ مۇشۇ سانائەتۇل خەمسەنىڭ قاتارىدىن شېئىردۇر دەيدۇ. أي والشعر، أي من جملة الصناعات الخمس الشعر. بۇ سانائەتۇل خەمسىنىڭ قاتارىدىن بولغان شېئىر. بۇ شېئىرگە نېمە دېسە، وهو قياس مؤلف من مقدمات تنبسط منها النفس أو تنقبض دەيدۇ. ئۇ شېئىر دېگەن، ئۇ بىر قىياس. بۇ مەسىلەن مۇقەددىماتتىن بىرىككەن، سۇغرا كۇبرادىن بىرىككەن بىر قىياس. ئۇنىڭچۇ دېسە نەپسى، ئىنسانلارنىڭ نەپسى ئۇ شېئىردىن ياكى ئۇ مۇقەددىماتتىن ئىنسانلارنىڭ نەپسى يايراپ ئېچىلىپ كېتىدۇ، ئاڭلىسا. أو تنقبض، ياكى ئۇنىڭچۇ مۇز چىراي بولۇپ، تەر تۇتۇلۇپ كېتىدۇ. أو تنقبض دېگەن. ومثل هذه المقدمات تسمى مخيلات. ۋە مۇشۇنىڭغا، مۇشۇ مۇقەددىماتلارنىڭ ئوخشىشىنى ھەمدە خىيال قىلدۇغۇچى دەپ ئاتىلىدۇ دەيدۇ. وهي القضايا التي يتخيل بها فتتأثر النفس منها، فتتأثر النفس منها قبضا وبسطا. كما لو قيل الخمر ياقوتة سيالة تنبسط بها النفس وترغب في شربها. مۇشۇ مۇقەددىماتلارنىڭ ئوخشىشىنى مۇخەييىلات، خىيال قىلدۇغۇچىلار دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇ بىر قەزىيە بولغان بولۇپ، بۇ بىر قەزىيەكى، قەزىيە بىر خىيال قىلىنىدۇ، ئۇنىڭغا خىيال قىلىنىدۇ. ئاشۇنىڭ نەپسى ئۇنىڭچۇ تەسىرىنى قىلىپ قالىدۇ-دە. قبضا وبسطا، وبسط. قبضا وبسطا. قەبز دېگەندە قورۇلۇپ قېلىپ، قورۇلۇپ قېلىش جەھەتتە تەسىرىنى قىلىپ قالىدۇ. ۋاي، پالانى نەرسە دېگەن ئانداق زىيانلىق، ۋاي، مۇنداق ئادەمنىڭ ناھايىتى ھوقۇسىنى كەلتۈرۈۋاتىدۇ. ئۇ، بۇ، مۇنداق بېشىنى ئاغرىتىدۇ دەپ قىلىپ قويسا، ناھايىتى ھېلىقى نېمە بولۇپ، تەر تۇتۇلۇپ، غورا چىراي بولۇپ، مۇز چىراي بولۇپ. مۇز چىراي دەمدە خورىيىۋالغاندەك قىلىپ، مۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. نەپسى ئاشۇنىڭ بىلەن تەسىرلىنىپ قالىدۇ. وبسطا دېگەننى بىرسى بىر ماڭا ماختىۋاتسا، شېئىر دېگەن ئۇنىڭغا ئېچىلىپ، يايراپ، گۈل قەقەسى ئېچىلىپ كېتىدۇ. ھە، مۇشۇ قىلىپ باقسا بولغان ئوخشىمامدۇ دەپ. قانداقكى، مەسىلەن، ئەگەر دېيىلسە، ھاراق دېگەن بىر ياقۇت رەڭلىك بىر سۇيۇقلۇق دەپ، الخمر ياقوتة سيالة دېسە، ئۇ، بۇ ياقۇت كەبى بىر نەرسە بولغان بولسا، بۇ ياقۇت دېگەن ئالاھىدە بىر، ئەمدى بىر بۇيۇمدا، ئەمدى بۇمۇ قىممەت باھا بىر بۇيۇمنىڭ بىرسى. ئۇنداق بولغان بولسا، تنبسط بها النفس دەيدۇ، ئۇنىڭ بىلەن نەپس ناھايىتى يايراپ، ئېچىلىپ كېتىدۇ، ئۇنى ئىچىشكە قىزىقىپ قالىدۇ نەپس دېگەندە. ھە، مۇشۇنىڭغا ئوخشاش بىر نەرسىدىن بىرىكىدۇ دەيدۇ بۇ. بۇنىڭ ئۆزى شېئىر دەيدۇ. وكما لو قيل العسل مرة مهوئة فالنفس تنقبض منه وتنفر. ۋە قانداق ئەگەر دېيىلسە، ھەسەل دېگەن ئاچچىق، مۇنداق قانسوق دېگەندەك ئاچچىق بىر نەرسە دەپ قويسا، نەپس تەسىرلىنىپ، ئۇنىڭدىنچۇ يىرگىنىپ، چىرىپ، نېمە، پېشانىسى تۈرۈلۈپ بۇندىقىسىغا. ئۇنىڭدىن مۇنداق نېمە قىلىپ قالىدۇ؟ ناھايىتى فالنفس تنقبض منه. نەپس ئۇنىڭ قورۇلۇپ قېلىپ قالىدۇ ۋە يىرگىنىپ كېتىدۇ. ۋە ئۇنداق بولسا ئۇنىمۇ يەيدىغان نەرسىمۇ ئۇ. بولدى، يېمەيلى قويايلى دېگەندەك بولۇپ، ئۇنىڭدىن يىرگىنىپ قېچىپ، مايدا بولۇپ قېلىپ قالىدۇ. شېئىردىكى مۇشۇ دەيدۇ، شېئىردىكى ئالاھىدىلىك ئەمدى. مايدا بىر نەرسىنى ئانداق بارنى يوق، يوقنى بار قىلىپ، لېكىنلا جىننىڭ دوپپىسىنى ئاۋلاسقا كىيدۈرۈپ، مۇنداق بىر قىلىدىغان نېمە بۇ شېئىر ئەمدى دەيدۇ. والغرض من الشعر انفعال النفس بالترغيب والترهيب. شېئىردىن بولغان مەقسەت نەپسنى تەسىرلەندۈرۈشتۇر، قىزىقتۇرۇش بىلەن ۋە قورقۇتۇش بىلەن. نەپسنى تازا قىزىقتۇرۇۋېتىپ، ئالدىن قىلدۇرۇپ قويىدىغان، تازا قورقۇتۇپ، دۈمسىز قىلىپ قويىدىغان مۇنداق. انفعال النفس بالترغيب والترهيب لتصير مبدأ فعل أو ترك أو رضا أو سخط. تايىنكى ئۆرۈلگەي نېمە؟ بۇ شېئىر نېمە بولغاي؟ بىر مەبدەئ پېئىل، بىر ئىشنى قىلىشنىڭ باشلىنىشى بولغاي. قىلايمۇ يا دەيدىغان. يا ئۇ ئىشنى تەرك ئېتىشنىڭكى، ياكى بىر نەرسىگە رازى بولۇپ قېلىش، ئۆزى ناھايىتى رىزا بىلدۈرۈش يا غەزەپلىنىش، مۇشۇنىڭ مەبدەسى بولۇپ قالىدۇ دەيدۇ شېئىر دېگەن. ولهذا يفيد في بعض الحروب وعند الاستماحة والاستعطاف ما لا يفيد غيره، فإن الناس أتبع للتخيل منهم للتصديق لكونه أعذب وألذ. مۇشۇ جەھەتتىن پايدىسى كۆپ قىلىدۇ تېخى شېئىرنىڭ بەزى ئۇرۇشلاردا. ولهذا يفيد في بعض الحروب. مۇشۇ جەھەتتىن پايدا يەتكۈزۈپ قېلىپ قالىدۇ شېئىر بەزى ئۇرۇشلاردا. ھازىر بولمىسا، مەسىلەن، ئەينى ۋاقىتلاردىكى ئۇرۇشلاردا، قانداق ھېلىقى بەدر ئۇرۇشىدا، قانداق نېمە بولۇپ چىققانغۇ، ھېلىقى ئەبۇ سۇپياننىڭ ئايالى ھىندىخان، تازا ئەسكەرلەر تازا چېچىلىپ، ۋەيران بولۇپ، ئۇ بۇ تۇرغان چاغلىرىدا، ئەشەدە بىر مەشھۇر بىر شېئىرىسى بار. ھېلىقى نېمە دەيدۇ؟ إن تقبلوا نعانق ونفرش النمارق أو تفرقوا نفارق فراقا غير وامق دەپ، دېگەندەك. ئالاھىدە بىر، ئەمدى ناھايىتى سېرىق بىر گەپكەن بۇ. سېرىق سۇرۇق بىر گەپلەر بۇ. ھىندىخاننىڭكى بۇ شېئىرىسىنىڭ مەزمۇنى. ئاشۇنىڭ بىلەن قايتا ئۇلار ئەسكەرنىڭ سېپىنى توپلاپ، كېيىن شۇ ئۇھۇد ئۇرۇشىدا بىراز ئۈستۈنلۈككە ئېرىشىۋالىدىغۇ، ئەنە دەسلىپىدە، ئۇرۇشنىڭ دەسلىپىدە. مۇشۇغا ئوخشاش بەزى ئۇرۇشلاردا پايدىسى تېگىپ قېلىپ قالىدۇ بۇ شېئىرنىڭ. ۋە ھېلىقى وعند الاستماحة، ۋە بەزى ھېلىقى بىر كىمنىڭ ھېلىقى بوپتۇلا قىلىۋېتىشتا، شۇنى تەلەپ قىلىشتا، ئىستىماھە دېگەنچۇ، مۇنداق ھېلىقى كەڭ قوللۇقىغا ئېرىشىشتە ۋە ئۇنىڭدىن مېھرى شەپقەت تەلەپ قىلىش جەريانىدا بىر نەرسە باركى، پايدا يەتكۈزەلمەيدۇ. شېئىرنىڭ غەيرىي پايدا يەتكۈزەلمەيدىغان نەرسە پايدا يەتكۈزۈپ قېلىپ قالىدۇ. شېئىرنىڭ باشقىسى، ھەتتا ئايەت، ھەدىسمۇ تېخى نېمە قىلالمايدىغان بۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە بۇ شېئىر ئاشۇنىڭ بىلەن بولۇپ قالىدۇ. ئۇنىڭ تەسىرى قوپۇپ قالىدۇ. چۈنكى ئىنسانلار نېمە دېسە، ئىنسانلار مۇنداق ھېلىقى بىر نەرسىنىڭ تەخەييۇلغا بەكرەك ئىتائەت قىلغۇچىدۇر. ئۇنىڭ تەستىق بولغان ئىتائەتتىن بىر نەرسە تەستىق قىلىپ چوقۇم بۇنىڭ باش ۋە ئايىغى مۇئەييەن، ئۇنىڭ ئاخىرقى مۇكاپات نەتىجىسى مۇئەييەن، مۇنداق روشەن بىر بەسىرەت ئۈستىدە، ھۆججەت ئۈستىدە بولغان تەستىقتىن خىيالىي نەرسىگە ئىنسانلار بەكرەك ئىتائەت قىلغۇچىدۇر دەيدۇ. چۈنكى ئۇ نېمىنىڭكى، ئۇ تەخەييۇلنىڭكى أعذب، لكونه أعذب وألذ، بەك شېرىن بولغاچقا ۋە تاتلىقراق بولغاچقا، ئىنسانلار ئاشۇ تەخەييۇلغا بەكرەك ئىتائەت قىلىپ قالىدۇ، تەستىققا قارىغاندا دەيدۇ. شېئىردىكى مەقسەت مۇشۇ دېدى. قال العلامة الراضي: ويزيد في انفعال النفس أن يكون الشعر على وزن أو ينشد بصوت طيب. ۋە زىيادە قىلىدۇ بۇ شېئىر نەپسنىڭكى تەسىرلىنىشىدە. شۇنىڭكى بولغان شېئىر بىر ۋەزن ئۈستىدە بولسا تېخىمۇ بەك تەسىراتلىقراق بولىدۇ. ياكى بىر گۈزەل ئاۋاز بىلەن مانداق بىر نەشىد ئوقۇپ بېرىش، بىر نەرسە ئوقۇسا، تېخىمۇ بەك تەسىرلىنىدۇ دەپ، ئاللامە ئىمام رازى مۇنداق دېدى دەيدۇ. اعتراض ورده. ئېتىراز ۋە ئۇ ئېتىرازنىچۇ پاچاقلاپ تاشلاش، ئۇنىڭ قايتۇرما زەربە بېرىش. فإن قيل قد علم منه أن الشعر لا يطلب به التصديق بل يطلب به التخيل فلا يكون قياسا. ئەگەر دېيىلسە، بۇ شېئىرنىڭكى ئۇ تەستىق تەلەپ قىلمايدىغانلىقىنى مەلۇم بولدى. ئۇ بىلىندى. شېئىر دېگەن ئۇنىڭدىن تەستىق تەلەپ قىلمايدىكەن. بەلكىم ئۇنىڭ خىيالغا چۆمۈپ كېتىدىكەن، خىيال دېڭىزىغا چۆمۈپ كېتىدىغان، خىيالنى تەلەپ قىلىنغان نەرسە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ قىياس بولمايدىكەن-دە، دېسە، قۇلنا ياق. ئانداق ئەمەس، دەيدۇ رەددىيە بۇ. إن التخيل لما جرى مجرى التصديق من جهة تأثير في النفس قبضا وبسطا عد من الأقيسة دەيدۇ. بۇ تەخەييۇل دېگەن تەستىقنىڭ ئورنىدا ئەقىۋىدى. نەدە؟ بىر نەپسنىڭكى ناھايىتى نېمە بولۇشىدا، قۇرۇل قىلىش ۋە نەپسنىڭچۇ ئېچىلىپ يايراپ كېتىشتىن ئىبارەت مۇشۇ نەپسىدىكى تەسىر جەھەتتە تەستىقنىڭ ئورنىدا ئەقىۋىدى. بۇنى قىياسلاردىن دەپ سانالدى دەيدۇ. مۇغالەتە. مۇغالەتە دېگەن سەپسەتە دېگەن شۇ. بۇنى خېلى جىق ئادەمنىڭ ئاغزىدا بار، مۇخالىپەت، سەپسەتە، ئۇ بۇ دېگەندەك، مەسىلەن، مۇغالەتە. والمغالطة أي من جملة الصنائع الخمس المغالطة. بۇ سانائەتۇل خەمسىنىڭ قاتارىدىن مۇغالەتە. وهي قياس مؤلف من مقدمات كاذبة شبيهة بالحق ولم تكن حقا وتسمى سفسطة. بۇ بىر قىياسكى، ھەق ئەمەس، ئەمما ھەققە بىر ئاز ئوخشىشىپ قالىدىغان مۇقەددىمات كازىبدىن بىرىكىدۇ بۇ دەيدۇ. ئەمما ھەق ئەمەس. ھەققە بىر ئاز ئوخشىشىپ قالىدۇ. بۇنى ھەم سەپسەتە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. أو شبيهة بالمشهورة. ياكى مەشھۇرغا ئوخشىغۇچى يالغان مۇقەددىماتتىن بىرىكىدۇ دەيدۇ. ياكى ھەققە ئوخشىغان، ياكىچۇ مەشھۇرغا ئوخشايدىغان مۇقەددىمات كازىبدىن بىرىكىدۇ، مۇغالەتە، يەنى سەپسەتە دېگەن دەيدۇ. ئەمما مەشھۇر ئەمەس. وتسمى مشاغبة. ئۇنى مۇشاغەبە دەپمۇ ئاتىلىدۇ دەيدۇ. ئۇنىڭغا بىر ئاز بېرىلىش دېگەندەك گەپمۇ، ئاشۇنداق مۇشاغەبە دەپمۇ ئاتىلىدۇ. أو من مقدمات وهمية كاذبة. ياكى بۇ مۇغالەتە دېگەنچۇ دېسە، ۋەھمىي يالغان مۇقەددىماتتىن بىرىكىدۇ. ياكى ھەققە ئوخشىشىپ قالىدىغان، ئەمما ھەق ئەمەس. ھەققە ئوخشاپ قالىدىغان مۇقەددىماتتىن بىرىكىدۇ. ياكى مەشھۇرغا ئوخشاپ قالىدىغان مۇقەددىماتتىن بىرىكىدۇ. ياكى يالغان ۋەھمىي مۇقەددىماتتىن بىرىكىدۇ دەيدۇ. وهي القضايا الكاذبة التي يحكم بها الوهم الإنساني في أمور غير محسوسة، فإنه لو حكم في الأمور غير المحسوسة لم تكن كاذبة، كما لو حكم بحسن الحسناء وقبح الشوهاء. ئۇ بىر قەزىيە، يالغان بىر قەزىيە دەيدۇ. بۇ مۇغالەتە، يەنى ئۇ سەپسەتە دېگەن ئۆزى يالغان بىر قەزىيەكى ۋە ئىنساننىڭ ۋەھمىي قۇۋۋىتى، ئىنساندىكى ۋەھمىي قۇۋۋەت ھۆكۈم قىلىدىغانچۇ قازايا كازىبە ئۇ. مۇقەددىمات ۋەھمىيە دېگەن. قانىدا دېسە، ئەقلىي بولغان بەزى ئىشلاردا. في أمور غير محسوسة. ئەقلىي بەزى ئىشلاردا ئىنساندىكى ۋەھمىي قۇۋۋەت ھۆكۈم قىلىپ قالىدۇ. مۇشۇنىڭ بىرىكىدۇ دەيدۇ. ئەگەر ھۆكۈم قىلسا ئىنسان بىر مەھسۇس بولمىغان بىر ئىشلاردا، يەنى نېمە بولمىسا، غەيرىي مەھسۇس، يەنى ئەقلىي بولغان ئىشلاردا ھۆكۈم قىلسا، لم تكن كاذبة. ئۇ يالغان بولمايدۇ. قانداقكى، مەسىلەن، ئەگەر ھۆكۈم قىلسا، مەسىلەن، گۈزەل ئايالنىڭكى گۈزەللىكىگە ياكى گۈزەل بىر نەرسىنىڭ گۈزەللىكىگە، سەت بىر نەرسىنىڭ سەتلىكىگە ھۆكۈم قىلغانغا ئوخشاش. مەسىلەن، بىر گۈزەل بىر نەرسە بولغان بولسا، ماۋۇ چىرايلىقكەن دەپ ھۆكۈم قىلغان بولسا، ئۇنىڭ ئۆزى كازىب ئەمەس دەيدۇ ئەمدى. ئۇنىڭغا ئەمدى ئاشكارا كۆز ئالدىدا تۇرسىمۇ ئەمدى ئۇنىڭغا، ئۇنىڭ ئەكسىنى ھۆكۈم قىلسا بولامتى؟ ھەسنانىڭ شۇ ھۆسنىگە ھۆكۈم قىلغان گەپ شۇ. وأما لو حكم في المعقولات الصرفة فإنه يكون هذا الحكم كاذبا قطعا. وذلك لأن الوهم قوة جسمانية للإنسان يدرك بها الجزئية المنتزعة من المحسوسات، فتلك القوة نابعة للحس الذي لا يدرك به إلا المحسوسات. ۋە ئەگەر ھۆكۈم قىلسا، ئاشۇ ۋەھمى خالىس ئەقلىي نەرسىلەرنى ئۆزى ھۆكۈم قىلسا، خالىس ئەقلىي نەرسە ھۆكۈم قىلسا، چوقۇم بۇ ھۆكۈم قەتئىي كېسىپ دېيەلەيمىزكى، يالغان بولۇپ قالىدۇ. ئاشۇ يالغان بولۇش، چۈنكى ۋەھمى دېگەننىچۇ، بىر ئىنساننىڭ بىر جىسمانىي قۇۋۋىتى بۇ ۋەھمى. ئۇنىڭ بىلەن مەھسۇساتتىن تارتىپ ئېلىنغان بىر پارچىنىلا ئىدراك قىلىنىدۇ بۇ. ئاش قۇۋۋەت بىلەن، جىسمانىي قۇۋۋەت بىلەن ئىنساندىن ئېلىنغان پارچىنى ئىدراك قىلىنىدۇ. ئۇ قۇۋۋەت ئۇنىڭ پەقەت مەھسۇسات ئىدراك قىلىنغان، ھېسچىللاندۇرۇلغان نابىئە. ئۇ ئاش قۇۋۋەت، نابىئە دېگەندە چىققان، ئۆسۈپ يېتىلگەن دېمەكچىدە ئەسلى. نابىئ، بىر نەرسىنىڭ پەيدا بولۇپ چىققىنى. ئاش قۇۋۋەت بىر ھېس ئۈچۈن چىققۇچىدۇركى، بىلىنمەيدۇ ھېس بىلەن پەقەتلىكلا مەھسۇساتلا بىلىنىدىغان، ئەمما مەقۇلاتقا چىش پاتمايدىغان بىر قۇۋۋەت، بۇ قۇۋۋەت بولسۇن. ئۇنداق بولغاچ، بۇچۇ ئەگەر خالىس مەقۇلاتقا ھۆكۈم قىلىمەن دەي دەپ قىلىپ قالسا، ئۇنىڭ ھۆكمى يالغاندىن باشقا بولمايدۇ، دەيدۇ. فمتى لو حكم الوهم في المحسوسات يصدق هذا الحكم والعقل يصدقه فيه. قاچان ئەگەر مۇشۇ قۇۋۋەتۇل ۋەھمى مەھسۇساتتىكى مۇشۇ ۋەھمىي قۇۋۋەت ھۆكۈم قىلىپ قالسا، بۇ ھۆكۈم توغرا بولۇپ قالىدۇ. ۋە ئەقىل ئۇ نېمىنىچۇ، ئۇ مەھسۇس، ئۇ ۋە ئەقىلمۇ ئۇ ھۆكۈمنى ئاشۇ ۋەھمى ھەققىدىكى چىقارغان ھۆكۈمنى ئەقىلمۇ تەستىقلاپ سالىدۇ. ومتى لو حكم في المعقولات يكذب هذا الحكم لعدم إدراكه في الأمور المعقولات. قاچان ئۇ ۋەھم ئەمدى مەقۇلات بىر نەرسىلەردە ھۆكۈم قىلىپ قالسا، بۇ ھۆكۈم يالغان بولۇپ قالىدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئۇ ۋەھمىنىڭكىچۇ بۇ ئۇمۇر مەقۇل ئەقلىي ئىشلارنى ئىدراك قىلالمىغانلىقى ئۈچۈن. بۇ نېمە بولۇپ قالىدۇ دېسە، بۇ ھۆكۈم يالغان بولۇپ قالىدۇ دەيدۇ. ويدل على ذلك بأن الوهم يوافق العقل في المقدمات البينة الإنتاج، مثل قولنا: الميت جماد وكل جماد لا يخاف، مع أنه يخالف العقل في النتيجة الحكم بالخوف عن الموتى. ئاشۇنىڭغا دالالەت قىلىدۇ. قايسى ئەقىلنىڭكى، مەسىلەن، شۇ نېمىگە، قۇۋۋەتۇل ۋەھمىنىڭكى ئەقلىي نەرسىنى ھۆكۈم چىقىرىپ قويۇپ قويسا، كېسىملىك بىلەن يالغان ھۆكۈم چىقىرىدۇ، يالغانغا ھۆكۈم قىلىدۇ دېگەنگە دالالەت قىلىدۇ. دەلىل تەلەپ قىلىنىدۇ ياكى شۇنىڭ چوقۇم ئاشۇنى ئۇقتۇرىدۇ. شۇ سۈرەت بىلەن چوقۇم ۋەھم دېگەننىچۇ، ۋەھمى دېگەن گەپ ئەقىلگە ئۇيغۇن كېلىدۇ. قەيەردە دېسە، بىر مۇقەددىماتىكى ئۇنىڭ نەتىجە بېرىش روشەن بولغان مۇقەددىماتلاردا ئەقىلگە مۇۋاپىق كېلىپ قالدى بەزىدە. مۇقەددىمات ئۇنىڭ نەتىجە بېرىشى روشەن، بەيين بولغان مۇقەددىماتلىرى ناھايىتى روشەن بولغان مانداق مۇقەددىماتلاردا نەتىجە بېرىشى ئېنىق ئىكەن، ئۇنىڭدا ئەقىلگە بىرلىشەلەيدۇ، ئەقىلگە ئۇيغۇن كېلىپ قېلىپ قالىدۇ. مەسىلەن، بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكى، ئۆلۈك دېگەننىڭ ئۆزى ئەل-مەييىتۇ، بىر جەسەت دەيلى، جەسەت دېگەن بىر جاماد دەپتۇ. ھەر قانداق جاماد دېگەن ئۇ قورقۇلمايدۇ دەپتۇ-دە. جاماد، مەسىلەن، توڭلاپ قالغان نەرسىمۇ جاماد. مەسىلەن، روھ كەتتى، ئۇمۇ بىر جاماد بولدى-دە، خۇددى تاش تۇپراق ئوخشاش بولدى-دە، مىدىرمايدىغان، يەپ ئىچمەيدىغان، ھەرىكەت بولمىغان جاماد ئەمدى. ئۆلۈكمۇ دېمەك بىر جاماد. ھەر قانداق جاماد قورقۇلمايدۇ دەپ. بۇنى ۋەھمىي ھۆكۈم چىقىرىپ قويۇپ قالسا قانداق بولىدۇ دېگەندە، مۇشۇنداق ھۆكۈم چىقىرىپ قويۇپ قالىدۇ. شۇ سۈرەتلىك بۇ ئەقىلغا، بۇ نەتىجە بېرىشتە ئەقىلغا ئۇيغۇن كەلمەي قېلىپ قالىدۇ-دە بۇ. مەسىلەن، جاماد، كۇللۇ جاماد دەۋاتتۇق، ئەل مەييىتۇ لا يۇخاف دېگەن نەتىجە بېرىپ قېلىپ قالدى-دە بۇ. ئۆلۈك قورقۇلمايدۇ دەپ. ئەمەلىيەت قورقۇلمامدۇ؟ ۋە ئۆلۈكنى كۆرگەن بولسا، خۇددى يىلان چاياننى كۆرۈپ قېچىپ كەتكەندەك، شۇنداق قورقۇپ كېتىدىغان مۇنداق بىر ئىشلار بولۇپ قالىدۇ. ئەمەلىيەت قورقۇلىدۇ. بۇ ئەقىلگە خىلاپ بۇ. مانا ۋەھمنىڭ چىقارغان نەتىجىسى ياكى ھۆكمى مۇشۇ دەيدۇ. شۇنداق تۇرغۇلۇقكى، مۇخالىپ بولىدۇ-دە، بۇ نېمە؟ بۇ ۋەھمى ئەقىلگە مۇخالىپ بولۇپ قالدى. نەتىجىدە مانا ئەقىلگە مۇخالىپ كېلىپ قېلىپ قالدى. بەزى يەردە ئەقىلگە ئۇيغۇن كېلىپ قېلىپ قالسىمۇ، مۇنداق بەزى يەردىچۇ نەتىجە بېرىش جەريانىدا ئەقىلگە خىلاپلىق قىلىپ قالىدۇ. نېمە ئۈچۈن؟ حكم بالخوف عن الموتى. بۇ ئەسلى ئۆلۈكتىن قورقۇشقا ھۆكۈم بولغانلىقىنىڭ جەھىتىدىن. ئۆلۈمدىن ئۇ قورقىدۇ زادى. ھەر قانداق ئادەم بىر جەسەتنى كۆرگەن ۋاقىتلا قورقىدۇ. بۇ قورقۇشقا ھۆكۈم بولغاندىن كېيىن، ھەممە ئادەم ئۇ مەرۇپ بولغاندىن كېيىن، بۇ ھەقتە نەتىجە بېرىش جەريانىدىچۇ بۇ ۋەھمى ئەقىلگە مۇنداق خىلاپلىق قىلىپ قالىدۇ، ئۇيغۇن كېلەلمەي قالىدۇ دەيدۇ. ئىللا بەزى نەتىجە بېرىشى روشەن بولغان مۇقەددىماتلاردا مۇۋاپىق كەلگەن بولسىمۇ، مانا مۇنداق يەرلەردىچۇ، ئۇنىڭ غەيرىدە نېمە قىلىپ قالىدۇ؟ ئەقىلگە قارشى چىقىپ قالىدۇ، مۇخالىپ كېلىپ قالىدۇ دەيدۇ. إذا عرفت هذا فاعلم أن المغالطة تنحصر في قسمين. ئەگەر بۇنى بىلسەڭ، تونۇساڭ، بىلىپ قويغىنكى، چوقۇم بۇ مۇغالەتە، يەنى ساپساتا ئىككى قىسىمدا، ئىككى قىسىمدا چەكلىنىدۇ دەيدۇ. الأول وهو المركب من مقدمات كاذبة شبيهة بالحق أو بالمشهورة. والثاني وهو المركب من مقدمات وهمية كاذبة. بىرىنچى، ئۇ مۇرەككەپتۇر. نېمىدىن مۇرەككەپ؟ ھەققە ئوخشىغۇچى بىر يالغان مۇرەككەپتىن ياكى مەشھۇرغا ئوخشىغۇچى يالغان مۇقەددىماتتىن بىرىككەندۇر دەيدۇ. ھەققە ئوخشىغۇچى يالغان مۇقەددىمىدىن بىرىككەندۇر ياكى مەشھۇرغا ئوخشىغۇچى يالغان مۇقەددىمىدىن بىرىككەندۇر دەيدۇ. ئىككىنچىسى، ئۇ مۇرەككەپ نېمىدىن دېسە، مۇقەددىماتكى ۋەھمىي، يالغان، مۇنداق ۋەھمىيدىن بىرىككۈچىدۇر دەيدۇ. وهي بقسميها قياس فاسد لا يفيد يقينا ولا ظنا، بل مجرد الشك والشبهة الكاذبة والشبهة الفاسدة. بۇ مۇقەددىمات ئۆزىنىڭكى مۇشۇ مۇغالەتە ئەمدى. بۇ مۇغالەتە ئۆزىنىڭكى ئىككى قىسىم بىلەن. بىرى ھەققە ئوخشايدىغان ياكى مەشھۇرغا ئوخشايدىغان نېمىدىن، مۇقەددىماتتىن بىرىكتى دېدۇق. يەنە بىرسىچۇ، ۋەھمىيكى كازىب بولغان ۋەھمىيدىن بىرىككەن دېدۇق. دېمەك، بۇ ئىككىگە بۆلۈندى بۇ يەردە بۇ مۇغالەتە. بۇ ئۆزى مۇشۇ ئىككى قىسىم بىلەن بۇ بۇزۇق بىر قىياس. بۇ ھېچقانداق ۋەلا يەقىن، ۋەلا زاننى پايدا بەرمەيدۇ. بەلكى مۇجەررەد شەك ۋە شۈبھىنى پايدا بېرىدۇ. بەلكى مۇجەررەد شەك ۋە شۈبھىنىكى، بەل مۇجەررەد شەك ۋە شۈبھە كازىبە، يالغان شەك ۋە شۈبھىنى پايدا بېرىدۇ بەس. ئەمما بۇنى بۇزۇق، قىياسۇن پاسىدۇن دېدۇق. بۇ پاساتلىق نەدىن كەلدى دېسە، وفساده قد يكون من جهة الصورة. بۇ نېمىنىڭكى، مۇغالەتىنىڭكى پاسادى يا سۈرەت تەرىپىدىن كەلگەن بولىدۇ. سۈرەتتە، شەكىللىنىش جەھەتتە بىراز مۈشكۈلى بار. فإنه يكون بانتفاء شرط إنتاجه ككون الصغرى في الشكل الأول سالبة والكبرى جزئية. بۇنىڭكى، بۇ قىياسنىڭكى، بۇ قىياس مۇغالەتەنىڭكى. بۇ مۇغالەتەنىڭكى پاسادى، بۇ لا يفيد يقينا ولا ظنا دېدۇق يا ئەنە. بۇ بىر قىياس پاسىد، بۇ ۋەلا يەقىن، ۋەلا زاننى پايدا بېرەلمەيدۇ دېدۇق. بۇنىڭ پاسادى يا سۈرەت تەرىپىدىن كەلگەن بولىدۇ. سۈرەت تەرىپىدىن كېلىشى بۇنىڭ نەتىجە بېرىش بىلەن شەرتنى يوقىتىپ قويدى-دە. ئۇنداق بولغاندىكىن شەرت يوقىدىمۇ مەشھۇرتمۇ يوقايدۇ. مەسىلەن، سۇغرانىڭ بولغان ئوخشاش شەكىل ئەۋۋەلدە سالىب بولۇپ قاپتۇ. سۇغرانىڭكى شەكىل ئەۋۋەلدە شەرتى مۇجىب بولۇشى كېرەك. كۇبرا جۈزئىي بولۇپ قاپتۇ. كۇبراسى كۈللىي بولۇش وقد يكون من جهة المادة. ۋە بەزىدە، ئەمما سۈرەت جايىدا، ئۇ شەكلى، ئۇ بۇ شەرت شۇرۇتلىرى جايىدا، ماددىسى چاتاق بار. ماددا تەرىپىدىن كېلىدۇ. فبأن يجعل المطلوب مقدمة القياس. قانداق دېسە، شۇ سۈرەتلەرنىڭكى قىلىنىپ قېلىپتۇ، مەتلۇبنى قىياسنىڭ مۇقەددىمىسى قىلىپ قويۇپتۇ. مەتلۇب نەتىجە قىياسنىڭكى مۇقەددىمىسى قىلىپ قويۇپتۇ ئۇ. ئەسلى بۇ قەۋلۇن ئاخەر بولۇشى كېرەك قىياس دېگەندە، قىياستىكى مەتلۇب قەۋلۇن ئاخەر، باشقا بىر قەۋل ئۇسۇلىدا ئۇ مۇقەددىمىنىڭكى، قىياسنىڭ مۇقەددىمىسىنىڭ ھېچقايسى ئوخشىمايدىغان باشقا بىر سۆز ئۇسۇلىدا. ئەمما بۇ يەردە مەتلۇبچۇ قىياسنىڭ بەش مۇقەددىمە بولۇپ قاپتۇ. كما يقال، قانداق دېيىلدى، مەسىلەن، كل إنسان بشر وكل بشر ناطق دېسەك، بۇ يەردە بەشەر، كل بشر، ئەلۋەتتە، كل إنسان ناتىق بولۇپ قالدى. نەتىجە بېرىدۇ، كل إنسان، ينتج كل إنسان ناطق. وسبب الغلط فيه ما فيه من المصادرة على المطلوب. ئەلە مۇشۇ ئەل مېتى دېگەنلىكىمىز ئەل مەتلۇب دېمەكچى-دە. وسبب الغلط فيه ما فيه من المصادرة على المطلوب لما مر في تعريف القياس أن النتيجة تجب أن تكون قولا آخر، وهي هاهنا ليست كذلك، بل هي عين إحدى المقدمتين لمرادفة الإنسان البشر. خوش، بۇ يەردىكى ئەمدى بۇ خاتا كېتىشنىڭ، بۇ غەلەت كېتىشنىڭكى، بۇ مۇغالىتىنىڭ سەۋەبى نېمە دېسە، بۇ مۇغالىتىنىڭ سەۋەبى، وسبب الغلط فيه. بىر نەرسىگە ئۇنىڭدۇر، ھېلىقى مەتلۇبنى مۇسادىرە قىلىۋالغانلىقتىن بار. مەتلۇبنى ئېلىپلىكىنلا نەتىجىنى مۇقەددەم قىلىپ، ئۇ مۇقەددەمنىڭ ئورنىغا دەسسىتىپ قويۇپلىكىنلا، مۇنداق قويۇشتىن بار. ئەسلى مۇقەددەم ئايرىم، مەتلۇب ئايرىم بولۇشى كېرەكتى. مەتلۇب ئانىڭ نەتىجىسى، مۇقەددەم تەرتىپ بېرىلىپ بولغاندىكىن، مەتلۇب ئانىڭدىن كېيىن كېلەتتى. ئەمما بۇ يەردىچۇ دېسە، بۇ مۇسادىرە قىلغانلىق بۇ مەتلۇبنى. مەتلۇبنىڭكى نەتىجىنى ئېلىپلىكىنلا نېمىگە دەسسىتىپ قويۇش بولۇپ قالدى-دە بۇنىڭدا. مەسىلەن، كل إنسان ناطق دېگەندە ناتىق دېگەن گەپ بەشەر دېگەن گەپ ئوخشاش دېمەكچى-دە. ياكى ئىنسان دېگەن گەپ بەشەر دېگەن گەپ. مەسىلەن، مۇشۇنىڭ ئۆزىدە قانداق بولۇپ قالدى دېگەندە، كل إنسان ناطق، كل إنسان بشر دېگەن، بۇ كل إنسان ناطق دېگەن بۇ يەردىكى مەتلۇب نېمە بولۇپ قالدى؟ ئاشۇ مۇقەددەمنىڭ ئۆزى بولۇپ قاپ قالدى، كل إنسان بشر. ياكى كل إنسان بشر. ياكى كل بشر ناطق. نەتىجە بەردى، كل إنسان ناطق نەتىجە بەردى. كل إنسان بشر وكل بشر ناطق دېدۇق. مۇقەددەم بولدى. نەتىجە كل إنسان ناطق دېدۇق. بۇنىڭدىكى بۇ غەلەت نەدە كېتىپ قېلىپ قالدى دەيدۇ. سۈرەت توغرا. شەكىل ئەۋۋەلنىڭ نەق ئۆزىدە شەرت شۇرۇتلىرى، ھېچقانداق مەسىلە يوق. ئەمما مەسىلە بۇ يەردە ماددا تەرىپىدە دېدۇق. بۇنىڭ ماددىدا كېتىپ قالغان يېرى قايسى دېسە، بۇنىڭدا مەتلۇبكى كل إنسان ناطق بولغان مەتلۇبنى ما يەردە نېمە قىلدى؟ مۇسادىرە قىلغانلىق بار دەيدۇ. مەتلۇبنى مۇسادىرە قىلدى. قايسى؟ كل إنسان ناطق دېگەن مۇشۇ مەتلۇبنى مۇسادىرە قىلىپلىكىنلا، ئېپلا سۆكۈپلاملا، ماۋۇ مۇقەددىمنىڭ ئورنىغىكى كل بشر ناطق دېگەننىڭ مۇشۇنىڭغا نېمە قىلىشى بار؟ دەسسىتىپ قويغانلىقى بار دەيدۇ. چۈنكى بەشەر، ئىنسان ئىككىسى بىر گەپتى دەيدۇ-دە. كل بشر ناطق كۇبرا مانا. كل إنسان بشر سۇغرا وكل بشر ناطق كۇبرا. بۇ ئىككىسى مۇقەددىمەتەين بولدى. بۇنىڭدا خاتالىق نەدە، مۇغالىتە دېسە، كل إنسان ناطق دېگەن بۇ نەتىجە، نەتىجىنى شۇنداقلىكىلا مۇسادىرە قىلىش بولۇپ قالدى، مۇسادىرە قىلىۋەتتى دەيدۇ. مەتلۇبنى مۇسادىرە قىلىش بولدى. يەنى كل بشر ناتقۇننى ئېپلاملا، بەشەر، ئىنسان ئىككىسى بىر گەپتى دەيدۇ ئەسلىدە. بۇ نەتىجە مەتلۇبنىڭ ئۆز ئەينى بولۇپ قالدى. ئەسلى مۇغايىر بولۇشى كېرەكتى. قەۋلۇن ئاخەر بولۇشى كېرەكتى. باشقا بىر سۆز بولۇشى كېرەكتى دەيدۇ. قانداق قىياسنىڭ تەرىپىدە يۇقىرىدا كەتكەندەك، بۇنىڭدىچۇ مەتلۇبنى مۇسادىرە قىلىشتىن بار. غەلەت كېتىشنىڭ سەۋەبى بۇ دەيدۇ. چوقۇم نەتىجىگە ۋاجىپ، چۈنكى بولغاي ئۇ نەتىجە باشقا بىر سۆز بولۇشى كېرەك. نەتىجە بىلەن ئۇ مۇقەددىمات ئوخشىشىپ قېلىپ قالسا بولمايدۇ دەيدۇ. وهي هاهنا ليست كذلك. بۇ دىققەتكى، بۇ يەردە ئۇنىڭ ئوخشاش بولمىدى. بەلكىم ئۇ بولسا ئىككى مۇقەددىمىنىڭ بىرسىنىڭ ئەينى بولۇپ قېلىپ قالدىكى، نەتىجە كۇبرانىڭ ئۆز ئەينى بولۇپ قالدى. نېمە ئۈچۈن؟ لمرادفة الإنسان البشر. ئىنساننىڭ مۇشۇ بەشەرگىچۇ مۇرادىپ بولغاچقا. قانۇندا كل بشر ناتق دېگەن كۇبرادا نەتىجە كل إنسان ناتق بولدى. ئەنە مۇشۇ بەشەر بۇ يەردە نېمە؟ ئىنسان، بەشەر، بەشەر ئىنسان دېمەكتە. بۇ بەشەر، بۇ مۇرادىپ بولغاچقا ئىنسانغا. نەتىجىنىڭ ئۆزى مانا كل إنسان ناتق بولۇپ قېلىپ قالدى-دە. خۇددى نەتىجىنىڭ ئۆزىنى مۇقەددىمىنىڭ بىرسى قىلىپ قويغاندەك بولۇپ قېلىپ قالدى. مانا ماددىدىن سو كېتىپ قېلىپ قالدى. بۇ يەردىكى نېمە؟ بۇ يەردىكى غەلەتنىڭ سەۋەبى مۇشۇ دەيدۇ. خوش. وقد يكون باستعمال المقدمات الكاذبة على أنها صادقة بواسطة مشابهتها إياها وتكون. ۋە بەزى قىل بۇ غەلەت نېمە بىلەن دېسە، يالغان مۇقەددىماتلارنى ئىشلىتىش بىلەن چوقۇم ئۇ راست دەپ تۇرۇپ، قورۇق كۆرسىتىپ، ئۆپكە ساتقاندەك، يالغان، راستنى كۆرسىتىپ، يالغاننى ساتقان، يالغاننى تەڭلەپ، يالغاننى ئىشلىتىش بىلەن بولۇپ قېلىپ قالىدۇ. بەزى بولۇپ قالىدۇ بۇ. يالغاننىڭكى، يالغان مۇقەددىماتىل كازىبىنى ئىشلىتىش بىلەن. شۇنىڭغا ئاساسلىنىپكى، ئۇ مۇقەددىمات راست دەپ تۇرۇپ، يالغاننى ئىشلىتىش بىلەن بولۇپ قالىدۇ بۇ يەردىكى غەلەت. ئۇ نېمىنىڭ دېسە، ئۇ يالغاننىڭ ئوخشىشىپ قالغانلىقىنىڭ جەھىتىدىن، ئۇ كازىبەنىڭ ئوخشىشىپ قالغانلىقىنىڭ جەھىتىدىن ئۇ سادىقاغا. ۋەتەكۇنۇ، ۋە بولۇپ قالىدۇ. ۋەتەكۇنۇ، ۋە بولىدۇ ئاشۇ مۇغالەتە. ئىمما مىن جىھەتى سۇرەتى. يا قانداق بۇ سۈرەت جەھەتتىن بولۇپ قالدى بۇنىڭ يالغانلىق. قانداق دېسە، بىر ئاز ئوخشىغاچقا. كەما فى قەۋلىنا لىسۇرەتىل پەرەسىل مەنقۇشەتى ئەلەل جىدارى ئىننەھا پەرەسۇن ۋە كۇللۇ پەرەسىن سەھھالۇن يۇنتىجۇ ئەننە تىلكە سۇرەتە سەھھالەتۇن. بىز ئوخشاشكى، بىر تامغا نەقىش قىلىنغان، رەسىم سىزىلغان بىر ئاتنىڭ سۈرىتىگە ئوخشاش. چوقۇم بۇ ئادەملەر تامغا سىزىپ قويغان ئاتنىڭ سۈرىتىنى كۆرسىتىپ، ھە، بۇ ئات دەپ، ئىننەھا پەرەسۇن. ئىننەھا پەرەسۇن. ۋە كۇللۇ پەرەسىن سەھھالۇن. ئاتنىڭ ھەر قاندىقى كىشنىگۈچىدۇر دەپتۇ. نەتىجە بېرىدۇ بۇ. نېمە نەتىجە بېرىدۇ؟ سۈرەت كىشنىگۈچىدۇر دەپ. ئەمما شۇنىڭغا ئوخشاش قاراپ باقسا، بۇ مۇقەددىماتىل كازىبە. مۇشۇ مۇقەددىماتىل كازىبىنى بازارغا سېلىش بىلەن بۇ ماينداق يالغاننى نەتىجە يورۇپ قويۇپ قالىدۇ دەيدۇ. ماينداق سۈرەت تەرىپىدىن كەلدى بۇ غەلەت كېتىش. ئەۋ مىن جىھەتىل مەنا، ياكى سۈرىتى توغرا، ئەمما مەنا جەھەتتىن بولۇپ قاپقان بولىدۇ. نېمە؟ بۇ خىل غەلەت كېتىش. وذلك قد يكون بوضع القضية التبعية مقام الكلية، كما يقال: الاسم كلمة، والكلمة إما اسم أو فعل أو حرف. ينتج أن الاسم إما اسم أو فعل أو حرف، وهو انقسام الشيء إلى نفسه وإلى غيره. ياكى مەنا جەھەتتىن كېتىپ قېلىپ قالىدۇ. لەپزى مۇنداق سۈرەت جەھەتتە توغرا. قارىپاق سۇغرا، كۇبرا، شەكلى ئەۋۋەلىيە، شەكلى سانى، بۇ توغرا، توپتوغرا كېلىدۇ. لېكىن مەنادا كېتىپ قېلىپ قالىدۇ. قانداق دېسە، شۇنداق مەنا تەرىپىدىن بولغان مۇغالىتىلىق، كېتىپ قالغانلىق، پاساتلىقى. بەزىچۇ قەزىيە تەبىئىيىنى شۇ قەزىيە كۈللىيەنىڭ ئورنىغا قويۇپ ئىشلىتىشلەر بولۇپ قالىدۇ. قەزىيە تەبىئىيە دەپ بىر قەزىيە بار دەپ، مەسىلەن، الإنسان نوع، والحيوان جنس، الاسم فعل ياكى الاسم كلمة دېگەندەك، بۇ تەبىئىتىگە ھۆكۈم قىلىش. ئەپرادقا ئەمەس، تەبىئەتكە ھۆكۈم قىلىش. بۇنىڭ ئۆزىنى قەزىيە تەبىئىيە دېيىلىدۇ. قانداق دېيىلدى، مەسىلەن، الاسم كلمة دەپ. الاسم كلمة. والكلمة إما اسم أو فعل أو حرف دەپ. الاسم كلمة والكلمة إما اسم أو فعل أو حرف دەپ. ئىسىم دېگەن بىر كەلىمە. ۋە بىر كەلىمە دېگەن ئەمدى يا ئىسىم بولىدۇ، يا فېئىل بولىدۇ، يا ھەرپ، ئۈچىنىڭ بىرسى بولىدۇ دەپ. قىزىق ئىش مانا بۇ يەردە. نەتىجە بەردى، شۇ نەتىجە بەردى قانداق دېسە، ئىسىم دېگەن يا ئىسىم، يا فېئىل، يا ھەرپ نەتىجە بەردى دەيدۇ. كەلىمەت، ۋەل كەلىمەت دەۋاتىمىز-دە. مانا سۈرەتتە توغرا. سۈرەتتە شەكلى ئەۋۋەلگە نەق چۈشىدۇ. الاسم كلمة. خالاس. والكلمة إما اسم أو فعل أو حرف. بۇ كۇبرا دېدۇق. بۇمۇ توغرا. سۈرەت جەھەتتە چاتاق يوق. مەسىلە مەنا جەھەتتە. مەنا قايسى دېسە، مۇشۇ يەردە كۈللىيەنىڭ ئورنىغا قەزىيە تەبىئىيە، كۈللىيەنىڭ ئورنىغا قەزىيە تەبىئىيەنى ئىشلىتىپ قويۇشلا بولۇپ قالدى، دەيدۇ. ئەسلى ئىسمى دېگەننى، مەسىلەن، نېمە دېگەننى، ئىسمى دېگەننى، اسم وقع عليه الفعل، نېمە؟ ئىسىم دېگەننى باشقا ئىدى. مەسىلەن، ئۇ ئىسىم دېگەننى بىر مۇئەييەن بىر مەنانى ئۇقتۇرىدۇ، زامانغا يېقىن بولمايدۇ، دېگەندەك. مەسىلەن، ئۇنىڭ ئايرىم بىر تەرىپى بار ئىدى. بۇ يەردە الاسم كلمة دەپ قويدى-دە. بۇ يەردە كۈللىنىڭ ئورنىنى ئىشلىتىپ قېلىپ قالدى. بۇ قەزىيە تەبىئىيەنى. ئىسىم دېگەن ئەسلى بۇ بىر ئەمر كۈللى ئىدى. پۈتۈن زادى زامانغا ئېھتىمال كەلتۈرمىگەن، بىر مۇئەييەن بىر مەنانى ئۇقتۇرالىغان بولسا، ئىسىمتى، كۈللىتى. بۇنى قوللانماي، تەبىئىيىتى، ئۇنىڭكى تەبىئىتىنى سۈرۈشتە قىلىپ، ئىسىم، يەنى كەلىمە دەپ، بۇ قەزىيە تەبىئىينى ئىشلىتىپ قويۇپ قالدى. شۇنى قويۇش بىلەن چىقىپ قالدى بۇ يەردىكى مۈشكۈلە. نەتىجە بەردىكى بۇ، الاسم، أن الاسم إما اسم أو فعل أو حرف دېگەن. ئىسىم دېگەن يا ئىسىم، يا فېئىل، يا ھەرپ. بىر ئىسىم، كەلىمە دېدى. ئاخىرىدىن بۇ كەلىمە دېگەن يا ئىسىم، يا فېئىل، يا ھەرپ دېدى. نەتىجە بەردىكى چوقۇم ئىسىم يا ئىسىم بولىدۇ، يا فېئىل، يا ھەرپ بولىدۇ دېدى. وهو انقسام الشيء إلى نفسه وإلى غيره. ھەم بۇ بىر نەرسىنى ئۆز ئۆزىگە ۋە ئۆزىنىڭ باشقىسىغا بۆلگەنلىك بولدى دەيدۇ. مانا مۇشۇنىڭغا ئوخشاش مەنا جەھەتتىن كېتىپ قالغان بولىدۇ. كېتىپ قېلىپ، بۇ پاساتلىق مۇشۇ يەردىن كېلىدۇ دەيدۇ بۇ مۇغالىتىدىكى. وقد يكون بعدم رعاية وجود الموضوع في الموجبة، كقولنا: كل إنسان وفرس فهو إنسان، وكل إنسان وفرس فهو فرس. ھەرقانداق ئىنسان ۋە ئات ئىككىسى بىر بولۇپ ئىنساندۇر. ھەرقانداق ئىنسان ۋە ئات، ئۇ ئاتتۇر دەپتۇ. دېمەك، ھەرقانداق ئىنسان ئات دېگەن نەتىجە بەردى. ينتج من الشكل الثالث أن بعض الإنسان فرس. ئۈچىنچى شەكىلدىن چوقۇم ئىنساننىڭ بەزىسى ئات دېگەن نەتىجە بەردى دەيدۇ. شەكلى سالىستە، مەسىلەن، قانداق دېگەندە، ھەددىل ئەۋسەت ئىككىلىسىدە نېمە بولاتتى؟ مەۋزۇ بولاتتى. كل إنسان وفرس فهو إنسان. وكل إنسان وفرس فهو فرس. ينتج من الشكل الثالث أن بعض الإنسان فرس. بەزى ئىنسانلار ئات دېگەن نەتىجە بولۇپ قېلىپ قالىدۇ دەيدۇ. مۇنداق مۇجىبىچۇ مەۋزۇنىڭ ۋۇجۇدىغا رىئايە قىلماسلىق بولۇپ قېلىپ قالىدۇ دەيدۇ. ووجه الغلط فيه أن موضوع الصغرى والكبرى غير موجود. إذ لا شيء من الموجودات يصدق عليه أنه إنسان وفرس. بۇ يەردە خاتا كېتىشنىڭ، غەلەت كېتىشنىڭ سەۋەبى چوقۇم سۇغرانىڭ ۋە كۇبرانىڭ مەۋزۇسى ئەسلا مەۋجۇت ئەمەس. بۇ مەۋجۇداتتىن، كائىنات ئالىمىدا ئۇنداق ئۇ بىر نەرسە، ھەم ئىنسان، ھەم پەرەس بولغان بىر نەرسە يوق. إذ لا شيء من الموجودات. مەۋجۇداتتا بىر نەرسە يوقكى، ئۇنىڭغا ئۇيغۇن كېلىدىغان. أنه إنسان وفرس دېگەن مۇنداق بىر نەرسە يوق. أنه إنسان أو فرس بولسا بار. ئەمما إنسان وفرس دەپ ھەم ئات، ھەم ئادەم بولغان مۇنداق بىر نەرسە يوق دەيدۇ. بۇ مۇشۇنداق مۇجىبچۇ مەۋزۇنىڭكى مەۋجۇتلۇقىغا رىئايە قىلماي قېلىپ قالدى. بۇ غەلەتلىك بۇ يەردىن كېلىدۇ دەيدۇ. والغرض من تأليف المغالطة تغليط الخصم ودفعه، والفائدة العظيمة فيها معرفتها للاحتراز عنها. بۇ مۇغالىتىنى بۇ يەردە بۇ يېزىپ، بۇنى قۇراشتۇرۇپ، مەسىلەن، تەئلىپتىن بولغان، مۇغالىتىنى مۇنداق تەئلىپ قىلىشتىن بولغان مەقسەت نېمە دېسە، دەۋاگەرنى ئاستا ئۇنىڭغا ئازدۇرۇۋېتىش، ئەپسۇن ئوقۇپ، قۇرۇق گەپلەر بىلەن لېكىنلا غاچچىر كاللىسىنى بۇرۇۋېتىش. تغليط الخصم، دەۋاگەرنىچۇ ئازدۇرۇۋېتىش. ۋە ئۇ دەۋاگەرنىچۇ ئىتتىرىۋېتىش. ئۇنىڭدىكى چوڭ بىر پايدىچۇ دېسە، ئۇنى پەقەت تونۇش، ئاشۇ غەلەت كېتىشتىن ساقلىنىش ئۈچۈن، مۇغالىتىنى پەقەتلىكلا تونۇپ قويۇش دەيدۇ. چوڭ پايدا شۇ. والعمدة أي ما يعتمد عليه من هذه الصناعات الخمس هو البرهان لا غيره. ئەڭ ئۈمدىسى، ئاساسلىق، ئەمدى ئۇنىڭدىكى ئاساسلىق تۈۋرۈك، ئاساسلىق نېمە؟ تايانچ. أي ما يعتمد عليه من هذه الصناعات الخمس. مۇشۇ سانائەتۇل خەمسىدە ئېتىماد قىلىنىدىغان، ئاساس نېمە بولغان، ئېتىبارغا ئېلىنىدىغان نېمىسى قايسى؟ مۇشۇ سانائەتۇل خەمسىدىكى قايسى ئېتىبارغا ئېلىنىدۇ؟ بۇرھان ئېتىبارغا ئېلىنىدۇ بەس. باشقىسى ئېتىبارغا ئېلىنمايدۇ. باشقىلارغا ھېچ قىممىتى يوق دەيدۇ. قيل في قوله تعالى، دېيىلدىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدە نېمە دەپ؟ ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىزباسارلىرى، سېنىڭ رەببىڭنىڭ يولىغا ھېكمەت بىلەن چاقىرغىن. ھېكمەت مەنىدە بۇرھان بىلەن دېمەكچى-دە. والموعظة الحسنة. والموعظة الحسنة، يەنى گۈزەل خىتاب بىلەن دېدى. موعظة الحسنة خىتابە، گۈزەل خىتاب بىلەن. وجادلهم بالتي هي أحسن. ئۇلارغىچۇ ئەڭ چىرايلىق، گۈزەل رەۋىشتە جېدەل قىلغىن، مۇجادىلە قىلغىن. يەنى بۇنىڭدىنچۇ جېدەل. بۇنىڭدىن نېمە؟ بۇرھان، خىتابە ۋە جەدەل. مۇشۇ ئۈچكە ئىشارەت، ئۈچ مەۋزۇغا دەيدۇ. ئەڭ بۇنىڭكى نېمىسى، شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىل ھىكمە دەپ بۇ بۇرھاننى ئەڭ دەسلەپكە كەلتۈردى. دېمەك، بۇ سانائەتۇل خەمسىدىكى ئەڭ ئۆمدىسى، ئەڭ ئېتىبارغا ئېلىنىدىغىنى، قاتارغا ئېلىنىدىغىنى بۇرھان دەيدۇ. ئۇنىڭ باشقىسى ئۇنداق بەك مەرتەبەتلىك ئورۇننى ئىگىلەپ كېتەلمەيدۇ، بۇرھان ئىگىلىگەن يەرنى ئىگىلىيەلمەيدۇ دەيدۇ. إن الحكمة إشارة إلى البرهان، بۇ يەردە بار. چوقۇم ھېكمەت دېگەن بۇرھانغا ئىشارەت. والموعظة الحسنة إلى الخطابة. مەۋئىزەتۇل ھەسەنە خىتابىغا ئىشارەت. وجادلهم إلى الجدل. بۇ ئايەت كەرىمدىكى وجادلهم دېگەن كەلىمە جەدەلگە ئىشارەت. فيكون كل من هذه الثلاثة معتمدا عليه في الدعوة إلى سبيل الحق. بۇ ئۈچىدىن بولغان ھەر بىرچۇ ئۇنىڭغا ئېتىماد قىلىنغان نەرسە ھەق يولىغا دەۋەت قىلىشتا ئۈچىنىڭ ھەر بىرسىگە ئالاھىدە دىققەت قىلىپ، ئالاھىدە كۆز ئالدىمىزدا تۇتۇشىمىز كېرەك دەيدۇ. ھېكمەت بولسىمۇ بۇرھان. مەۋئىزەتۇل ھەسەنە، خىتابە. وجادلهم بالتي هي أحسن، جەدەل. مۇشۇ دېمەك، مۇشۇ ئۈچ نۇقتا، مۇشۇ ئۈچ خىل ئۇقۇم ئالاھىدە بولۇشى كېرەك. ھەققە دەۋەت قىلغان، ھەق يولىغا چاقىرىمەن دېگەن كىشىلەردە مۇشۇ ئالاھىدە بەك ئېتىماد قىلىنىدۇ دەيدۇ ۋە بەك ئېتىبار قىلىنىدۇ دەيدۇ. لكن بالنسبة إلى نفس المستدل العمدة والبرهان فقط. لېكىن بىر دەلىل تەلەپ قىلغۇچىنىڭ ئۆزىگە كەلسەك، ئاۋۇ دەۋەت قىلغۇچى، ئەمما ئۇ مۇستەدىلنىڭ ئۆزى. ئۇنى كەلسەك، ئۈمدە ئۇ بۇرھان پەقەت دەيدۇ. ئۇ نېمە؟ خىتابەت، جەدەل ئەمەس. بىر دەلىل تەلەپ قىلغۇچى، بىر دەلىلگە ئېھتىياجى بار. بىر مەسىلەن، دەھرىزم دېگەندەك، شيۇئىيلار، ئۇ بۇ ماركسلار دېگەندەك، مەسىلەن، مۇشۇنداقلار بىلەن بىر جەڭگى جېدەل مۇنازىرىدە، ئىلمىي مۇنازىرىدە دەلىل تەلەپ قىلغۇچىلارغا نىسبەتەن بۇنىڭ ئۈمدىسى، ئاساسلىق پوسكاللىسى بۇرھان. مۇشۇنىڭ بىلەن قوراللىنىش كېرەك دەيدۇ پەقەت. إذ به يتوصل إلى تحقيق الحقائق وتدقيق الدقائق. مۇشۇ بۇرھان بىلەنچۇ ھەقنى ۋۇجۇدقا چىقىرىشقا ۋە نازۇك ئىنچىكە يەرنى تېخىمۇ ئىنچىكىلەشكە يەتكىلى بولىدۇ دەيدۇ. وبه يتوصل إلى إدراك الصور القدسية والأحكام النبوية. ۋە بۇنىڭ بىلەن ھەم يېتىلىدۇچۇ، ناھايىتى پاك، ناھايىتى پاك، سەزگۈر سۈرەتلەرنى بىلىشكە ۋە پەيغەمبەرلىك ئەھكاملارنى ھەم بىلىپ چىقىشقا يەتكىلى بولىدۇ بۇرھان بىلەن دەيدۇ. ولهذا خص المصنف العمدة بالبرهان فقط. مۇشۇ جەھەتتىن ئوڭچە قىلدى مۇسەننىپ رەھىمەھۇللا، ئۈمدىگە بۇرھاننىلا ئوڭچە قىلدى. قالغانلىرى بۇ ئۈمدە قاتارىغا كىرەلمەيدۇ دەيدۇ. وليكن هذا آخر الرسالة الأسيرية. بۇ ئەمدى بۇ ئەسىرۇددىنۇل ئەبھەرى دېگەن كىشىنىڭ رىسالىسىنىڭ ئەڭ ئاخىرقى بولىدۇ دەيدۇ. في المنطق قال جامعه الفقير إلى رحمة ربه القدير محمود بن الحافظ حسن المغنيسي، عاملهما الله تعالى بلطفه الخفي والجلي، وليكن هذا آخر ما أردنا جمعه من الشروح والحواشي، إعانة للطالبين وصيانة للراغبين. جعلنا الله تعالى وإياكم من الطالبين الصادقين، وحشرنا وإياكم في زمرة السعداء والصالحين. والحمد لله رب العالمين، وصلى الله تعالى على رسوله محمد وآله الطيبين الطاهرين. مەنتىق ھەققىدە دېدى، ئۇنى جەمئىي قىلغۇچى، مەنتىقنى جەمئىي قىلغۇچى كىم؟ الفقير إلى رحمة ربه، ئۆز پەرۋەردىگارىنىڭ رەھمىتىگە موھتاج بولغان، ئۇ رەببىكى ئەل قەدىر بولغان مۇشۇنداق رەھمىتىنىڭ رەببىگە موھتاج بولغان بىر پەقىر مەھمۇد، ھاپىزنىڭ ئوغلىكى مەھمۇد، ئۇ بولسا ھەسەن مەغنىسى. ئاللا بۇ ئىككىيلەنگىچۇ ئۆزىنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن مەرھەمىتى بىلەن، لۇتپى بىلەن مۇئامىلە قىلسۇن دەيدۇ. ۋە بۇ ئۇنى جەمئىي، بىز ئۇنى شەرھى ۋە ھاۋاشىدىن ئىبارەت جەمئىي قىلىشنى مەقسەت قىلغان نەرسىمىزنىڭ ئاخىرى بولسۇن دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئوقۇغۇچىلارغا ياردەم بولسۇن ئۈچۈن، مۇشۇنىڭغا ھەم قىزىقىدىغانلارغا بىر سىيانە، بىر رېمونت، ئۇلارنىڭكى ئىدېئولوگىيە پىكرى جەھەتتە ئۇلارنىچۇ رېمونت قىلىپ بىر ئوڭشاش، ئوڭشالىق، ئوخشاش بولسۇن ئۈچۈن دەيدۇ. بۇ بىز ئۇنى جەمئىي قىلغان نەرسىمىزنىڭ ئاخىرى بولغاي دەيدۇ. ئاللا بىزنى ۋە سىلەرنىچۇ راستچىللىقلارنى تەلەپ قىلغۇچىلارنىڭ قاتارىدىن قىلسۇن. ۋە بىزنى ۋە سىلەرنىچۇ بەختلىك ۋە ياخشى، سائادەتمەن ۋە سالىھلارنىڭكى گۇرۇپپىسىدا قىلسۇن. اللهم آمين. والحمد لله رب العالمين. وصلى الله تعالى على رسوله محمد وآله الطيبين الطاهرين. وآخر دعوانا الحمد لله رب العالمين. ئاللانىڭ پەزلى ئېھسانى بىلەن مۇغنى تۇللاب دېگەن كىتابىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئىنشائاللا، كېيىنكى باسقۇچتا بۇنىڭغا ئۇلاپ، يەنە بىر نەپەت يېقىندا دەرس قىلىشىمىز ئاللانىڭ لۇتپى ۋە ئىنايىتى ۋە ئېھسانى بىلەن، ئىنشائاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.